رب کا چھوڑو بابا سے مانگو مار سب بلوائد ہو، رب کا چھوڑو بابا سے مانگو مار سب بلوائد ہو، حکم خدا تم ایک نہ مانو مار سب بلوائد ہو، ایک ہی خدا ہے لینے والا، ایک ہی خدا ہے دینے والا، ایک ہی خدا ہے لینے والا، ایک ہی خدا ہے دینے والا، حاجت روا تم سب کا مانو مارو سب بلوائد ہو، آقا کا فرمان ہے یارو شادی کرنا سنت ہے، آقا کا فرمان ہے یارو شادی کرنا سنت ہے، نوٹنکی کے ناچ کرائیو مارو سب بلوائد ہو، نوٹنکی کے ناچ کرائیو مارو سب بلوائد ہو، حکم خدا تم ایک نہ مانو مارو سب بلوائد ہو، کاکل ہو یا سر کا مڈانا دونوں طریقے سنت ہیں، کاکل ہو یا سر کا مڈانا دونوں طریقے سنت ہیں، ہیپی کٹ تم بال رکھائیو مارو سب بلوائد ہو، ہیپی کٹ تم بال رکھائیو مارو سب بلوائد ہو، حکم خدا تم ایک نہ مانو مارو سب بلوائد ہو، داڑھی رکھانا سرور دین کی سب سے افضل سنت ہے، داڑھی رکھانا سرور دین کی سب سے افضل سنت ہے، داڑھی مڈا کے مونچھ بڑھائیو مارو سب بلوائد ہو، داڑھی مڈا کے مونچھ بڑھائیو مارو سب بلوائد ہو، حکم خدا تم ایک نہ مانو مارو سب بلوائد ہو، اسوہ حسنہ چھوڑ کے یارو کفر شرک کے کام کی ہو، اسوہ حسنہ چھوڑ کے یارو کفر شرک کے کام کی ہو، جنت چھوڑ جہنم بھاگو مارو سب بلوائد ہو، جنت چھوڑ جہنم بھاگو مارو سب بلوائد ہو، حاجت روا تم سب کا مانو مارو سب بلوائد ہو، سارے شہر میں سب سے افضل مکہ اور مدینہ ہے، سارے شہر میں سب سے افضل مکہ اور مدینہ ہے، شہر بریلی افضل مانو مارو سب بلوائد ہو، شہر بریلی افضل مانو مارو سب بلوائد ہو، حکم خدا تم ایک نہ مانو مارو سب بلوائد ہو، سرور دین پہ عامل ہوتے
مفت میں جنت مل جاتی، سرور دی پہ عامل ہوتے مفت میں جنت مل جاتی، دین رضا تم مان کے بیٹھے ہو مار سبیل واحد ہے وہ، دین رضا تم مان کے بیٹھے ہو مار سبیل واحد ہے وہ، حکم خدا تم ایک نہ مانو مار سبیل واحد ہے وہ، حکم خدا اور حکم نبی پر چلنے سے انکار کیے ہو، حکم خدا اور حکم نبی پر چلنے سے انکار کیے ہو، بات صدا ابلیس کی مانو مارو سبیل واحد ہو، بات صدا ابلیس کی مانو مارو سبیل واحد ہو، حکم خدا تم ایک نہ مانو مارو سبیل واحد ہو، قرآن اور حدیث کی دعوت دیکھا ہے تم کو تذکیر، قرآن اور حدیث کی دعوت دیتا ہے تم کو تذکیر، ضد کے آگے ایک نہ مانو مارو سبیل واحد ہے وہ، ضد کے آگے ایک نہ مانو مارو سبیل واحد ہے وہ، رب کا چھوڑو بابا سے مانگو مارو سبیل واحد ہے وہ، حکم خدا تم ایک نہ مانو مارو سبیل واحد ہے وہ۔ چند اشعار ہیں جو اس سے پہلے بھی پڑھ چکا ہوں ایک پروگرام میں، وہی پھر انشاءاللہ کوئی نئی چیز نہیں ہے۔ وہ سنتا ہے سب کی دعا کر تو دیکھو، وہ سنتا ہے سب کی دعا کر تو دیکھو، تم اپنے نصیب آزما کر تو دیکھو، تم اپنے نصیب آزما کر تو دیکھو، سیاہی گناہوں کی دھل جائے دل سے، سیاہی گناہوں کی دھل جائے دل سے، تم آنکھوں سے آنسو بہا کر تو دیکھو، تم آنکھوں سے آنسو بہا کر تو دیکھو، وہ سنتا ہے سب کی دعا کر تو دیکھو، تم اپنے نصیب آزما کر تو دیکھو، وہ ہے حی قیوم شہ رگ سے نزدیک، وہ ہے حی قیوم شہ رگ سے نزدیک، مصیبت میں اس کو بلا کر تو دیکھو، مصیبت میں اس کو بلا کر تو دیکھو، وہ اللہ تم سے محبت کرے گا، وہ اللہ تم سے محبت کرے گا،
नबी से वफा तुम निभा कर तो देखो, ज़मीं की तुम्हें बादशाही मिलेगी, ज़मीं की तुम्हें बादशाही मिलेगी। अलम ला इलाहा का उठा कर तो देखो, अलम ला इलाहा का उठा कर तो देखो। वो सुनता है सब की दुआ कर तो देखो, तुम अपने नसीब आज़मा कर तो देखो। खुदा खुद खरीदार होगा तुम्हारा, खुदा खुद खरीदार होगा तुम्हारा। शहादत के बाजार जाकर तो देखो, शहादत के बाजार जाकर तो देखो। स्याही गुनाहों की धुल जाए दिल से, तुम आँखों से आंसू बहा कर तो देखो। सब خاصة في تبادل الأفكار وتبادل أيضا الخبرات الموجودة لدى المكاتب. ويعني إن شاء الله احنا في طور أن في اجتماع مع إخوة الدعاة في المكتب، إن شاء الله يكون في طور الإعداد يعني بالصورة غير الصورة هذه يعني بمشيئة الله عز وجل. يعني لعل يعني لو ودي قبل ما ينتهي الاجتماع اليوم يعني من الدعاة يعني تكتبون ما تقترحونه في الاجتماعات القادمة. مثلا لو استضفنا مثلا الأول مشاهد حتى من مناطق أخرى ما يمنع. لو مثلا كان هناك مثلا يعني ورشة عمل تكون مثلا من الصباح إلى الليل ما يمنع. يعني شوفوا الشيء المناسب وإن شاء الله بمشيئة الله عز وجل حتى نتلقاه في الاجتماع القادم. إن شاء الله يكون إن شاء الله يعني إحنا المنطقة إحنا اتفقنا من هذا المكتب يكون كل 4 أشهر، ولكن بدأتم المرة الثانية ثم توقفتم في المكان. كنا لعل مكتب الخطيب يجدد اللقاء مرة أخرى، يعني مرة أخرى للدعاء. فنقول لكم أيضا حلفت رحلة في هذا المكان، وإن كان صار تقصير أو خطأ أو زلل يعني فمن أنفسنا ومن الشيطان. وأجل الإخوان إن شاء الله ويصل إخوان الدعاء إن شاء الله أن أبدعوا بكل شيء، ولكن حتى لو كان هناك تقصير فيعني اعذرونا وسامحوا مقصرنا. بس أنا ودي لي طلب يعني طلب خاص يعني بالنسبة للإخوان بيعطوكم سجل حق الحضور حق يعني تكتب الإيميلات وتكتب الأرقام وتكتب هذه حتى يكون الأخوة الدعاة المشايخ أن يكون مثلا في تبادل أفكار على طول مباشر، ما يكون مثلا مكتب دون مكتب، لا يكون شراكة مثل ما قلنا أيضا مدرسة في المنطقة الشرقية. هناك شراكة من حيث تبادل الأفكار تبادل الخبرات أيضا من مدار المكاتب. كان آخر اجتماع في محافظة الجويل يوم السبت، كان اجتماع هناك مدار المكاتب يوم السبت، كان نتبادل الخبرات. فأنا لي طلب وإن شاء الله توقفون إن شاء الله حتى يكون حتى لو جينا زرنا المكاتب الأخرى يعني على طول لو عرفنا مثلا طريقة مثل الدعوة عن طريق الواتساب عن طريق مثل اليوتيوب عن طريق مثلا يكون المكاتب التعاونية مع بعض متعاونة مع بعض، طباعة كتاب، ترجمة كتاب، مثلا اللي هو أي فكرة مثلا الأفكار الجديدة تكون يعني متبادلة بيننا. يعني يكون مثلا كل مكتب يعمل لوحده، لا نعمل لوحده. يعني خاصة لو جينا الآن جغرافية المنطقة الشرقية يعني كيف توزيع على شكل محافظات موزع من حيث مثلا كبر المساحة صغر المساحة. بعض مثلا الجالية يمكن عندها منطقة صغيرة وبعض الجاليات ما شاء الله عز وجل أعطاها منطقة كبيرة، يعني منطقة كبيرة جدا. وخاصة لو جينا مثلا حساب ما شاء الله يعني كبيرة جدا. لو جينا الجبال الآن ما شاء الله توسعت بالشركات الآن يعني شيء غير طبيعي. أمس كنت أكلم المدير جاليات اللي هو أبو فارس عفوا،
فكان يعني يتحدث يقول بدأت المنطقة تتسع إلى أبو حديدة وقدام إلى قبل السكانية، شركات كبرى، يعني ما يمديهم يتوصلون إلى هذه الدقائق وقت طويل حتى يوصلون تثبيت الدعاء هناك، يعني تثبيت الدعاء. وأيضا لا ينسى الإخوان مثلا لو كان هناك داعي مثلا يحتاج بعض المكاتب يكون هناك تعاون بيننا، في مكاتب تحتاج دعاء. من يعرف عن الدعاء؟ أنت، يعني أنت تعرفون عن الدعاء حتى يكون يعني يتوزع على المكاتب الأخرى، لأن نحن بحاجة، والدعوة إلى الله سبحانه وتعالى تحتاج العمل، تحتاج إنسان يحتسب الأجر إلى الله سبحانه وتعالى في كل شيء. يعني حتى مثلا جانا من الإحساء أو جانا من جبيل مثلا مسافة بعيدة، أيضا إنسان يحتسب الأجر الله عز وجل، يعني مجيئه ذهابه وعودته إلى منطقة. الإنسان يحتسب الأجر إلى الله سبحانه وتعالى، هذا أكبر نعمة، هذا أكبر نعمة. وإذا الإنسان أو الشيء أيضا الداعية الله عز وجل حاجة على كثير من الناس. ولنا كما تعلمون في هذه الأيام انتصار على الفتن، خاصة على الفتن الآن، الله المستعان. الفتن كثيرة الآن في الوقت، انتصار على الفتن. حتى نتحدث أيضا مع جروب حق المنتقليات على مستوى المملكة، كانوا يتحدثون يقول يعني نهتم مثلا بالمسلم الجديد، ولكن لا نهتم مثلا بقضية الآن الأشياء الموجودة، خاصة القبوريين، خاصة البدع والشركيات. أنا هذه موجودة بس، ولكن ليست لها يعني ما في قضية المحاربة. بعضكم لو جاء مثلا من مناطق الجنوب، أنا زرت مناطق الجنوب، مناطق كلهم عندهم جهل غير طبيعي، سواء من المسلمين اللي هو من السعودية مثلا وغير السعوديين. تخيل السعوديين عندهم جهل، ما بالك إذا كان جاي أيضا جالية أيضا غير عندهم جهل، فهذا مصيبة. فنرجو عشان ما أطيل عليكم عشان غداء يعني موجود غداء، الآن نوزع الشهادات وتكريم الأخوان بعض الهدايا، ثم بعد ذلك إن شاء الله ننتقل للغداء. وهذا الله تعالى أعلى وأعلم، وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه وسلم. المعذرة ما جيت بداية الصباح لأن الدوام تصحيح اليوم عشان شهادات الطلاب، وكلهم أخوان ما استطعت الحضور. الله يجزاك خير. بهذا الوقت متأخرين، المعذرة. شاركوا في الاجتماع جبيل، هل في بشارة للدعاء يا شيخ؟ هل في بشارة للدعاء؟ إن شاء الله بشارة كثيرة. بشارة. نشكركم يا شيخ نيابة من مخطوطات الجاليات ونيابة من الأخوة الجميع. أشكركم الله يجزيكم الجزاء، وإن شاء الله نلتقي وإذا أخذ يعني أيد الدعاء فيكون الملتقى يوم الخميس، الصباح يكون الملتقى إلى العصر، وفي الليل يكون برنامج الجاليات والله هذا صحيح. فعلا الشيخ فعلا الآن مثل فعلا كان الصباح والمساء انطلقوا إلى جميع الشركات أيوة في المنطقة، والعكس مثلا كان في الخبر جميع الخبر المناطق يعني شركة الخبر جبيل نفس الشيء. هذا من الأفكار، هذا يقول في أفكار، يعني الأفكار تأتي بالتبادل يعني بين الأشياء. يرفع خطاب يأتي بالرجل. أحمد مختار، شيخ أحمد الشيخ. सुनो ना वैसे ले फुटे फुटे मोबाइल चलो पकड़ो अपन जी करिए घर देख लो वहाँ का वहाँ में हमारा ना डिस्टर्ब करो चाहे जाओ। हाँ भेज दो पकड़ो ये लाके भेज दो खलास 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 सही शेख रहमान हम लाइक तो सब करेंगे देखो क्या कम देखो
شيخ محمد تميم. شيخ أبرار أحمد. شيخ عبد الهادي. फोटो ले रहा है कि वीडियो बना रहा है? फोटो मेरा लेना होगा ना तो इस पे दबा देना। नहीं फोटो नहीं लेंगे, मेरा थोड़ा आगे बढ़ना पड़ेगा यार, चेहरा साफ नहीं आता है। हाफिज शब्बीर अहमद नज़ीर अहमद. और आगे बढ़ो यार। शेख अब्दुल रहीम, शेख अब्दुल रहीम. शेख रियादुल हसन, शेख मोहम्मद मुश्ताक. शेख फरोज आलम. शाम खान दारू, शाम हिशाम खान. जाओ बीच जाओ। अब्दुल सलाम शकील, शेख अब्दुल सलाम. शेख मोहम्मद अतहर मुस्तफा. अपलोड कर दिया जाएगा। वीडियो बना तो कहा तू? हाँ वीडियो थोड़ा। शेख परवेज आलम अब्दुल हरीम. रुका रहते हैं, हटो यहाँ तो जल्दी से रुक जाए। सबर सबर صورة جماعية يعني مع بعض. صورة جماعية सबको उसमें काट लेना है, वो बैनर आना चाहिए। जाओ तुम उधर खड़े हो, तुम जाओ। صورة يا الشيخ هذا مدرب يا شيخ، هذا طالب في جامعة فهد، ملك فهد. ممتاز. ناخذ صورة جماعية اللي في وجاله صورة فوتو لنا. كفالة